ڏاڍو ٿا پيئون پيئون، تڏهن ٿا جيئون جيئون. يار واه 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 لڙي اسان جا باغ ۽ آهي به نئين، ڪو داغ باغ به نه اٿس، لڳي ٿو هيئن باغ مان لڙي آئي آ. اهو ٿي اسان جو نصيب، ڪلهه نارنگي پٽي مانس باغ مان ته چوڪيدار لٺيون کڻي ڪڍ پيو، هاڻي ڏس ڪيئن آرام سان ائين لڙندي اچي پئي. هئي هئي هئي. پر ڪنهن ڏٺو ته نه. الائي ائين نه ماڻهو ڏسين بابا، هيڏا سارا مشهور اداڪار فنڪار ماڻهو، اسان ائين نه ڪو وري چئي ته ڏٺو مان نالي مان صوف ڪڍي کائين ٿو يا نارنگي. ڪوئي ڪونهي الله ٻڌي. اهڙي نصيب اسان جا. واه واه هتي کاوانس هڪڙي نارنگي، ڪاڏي وڃان کڻي؟ گهر به کڻي وڃان ته ٻار وڙهن. هوٽل تي ويٺا آهن يارڙا، اوڏي ويندم ته چوندا اسان کي کارائي اڌ ڪلو ڪلو ٻيون وٺي آ. جيڪو هتي ئي ٻڙڪو ڏيانس ٿو. چوڪيدار نه لوسي ڏسي وري چئي ته اسان جي پٽي اٿئي. هاء هاء. صحيح آهي، مان به نالي مون کئي آهي، ڇا سنگهانس ٿو. ظاهر ڳالهه آهي ٿورو هوس ته هوندس نه. اڙي هي ته کيرو آهي يار. ها هي جيڪو ويڊيا هن جا مان ڏٺا آهن گامون سان، وڏو مشهور ٽڪ ٽاڪ تي، فيس بڪ تي، يوٽيوب تي. ڇو نه اڄ هن سان ملي ڪري ٻه ٽي تصويرا ٻسيرا ڪڍانس يار. واه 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 جو مزو ٿي ويو سائين، ها ٺري پيو يقين ڪيان. ها بابو الله السلام عليڪم. وعليڪم السلام. سائين مان توهان کي ڏٺو سائين، ڏٺو آ توهان کي سائين. مري ويا سي، هن مان کي لڳي ٿو نالي مون نارنگي کڻندي لوسي ڏٺو آ مان کي. ابا ها سائين توهان اهي آهيو نه؟ ها بس ها مان اهو ئي آهيان، بس هاڻي ڳالهه ڪنهن سان نه ڪجانء. ڳالهه ڪنهن سان نه ڪجانء. تون ڏٺو آ نه؟ ها سائين ها ڏٺو نه سائين مان. بس وڌيڪ ٻئي ڪنهن کي نه ڏس، منهنجي خواري ٿيندي. هي ڏس پهرين پوائين ٿو. ان ۾ خواري ڇو آ سائين؟ توهان وڏو نالو ٿيندو توهان جو جيڪو آ سو اڃا گهڻن کي ٻڌائينداسين. آهستي ته ڳالهاء، ڦاٽي ڇو ٿو؟ آهستي ته ڳالهاء نه ڀاڳا، ٻيو ڪو نه ڏسي، تون ڏٺو ته خير آ، بس ٻڌائجانء ڪنهن کي نه، امو آ منهنجو، هيڏي ڏس. بس بس نه ٻڌائي. لڳي ٿو تعريف ڪيان ٿو خوش ٿئي ٿو صاحب. سائين سڄي دنيا توهان کي ڏٺو آ. ڪوئي ناهي ڇڙو تون آ هڪڙو، بس دنيا ڏٺو ناهي تو دنيا کي، تون خوار ڪندي دنيا ۾ ماکي. بس هيڏي ڏس مان ٻڌائي ٿو، صبح منهنجي اوطاق تي اچين تو خرچڙي ڪرائيندو مانء، ٺيڪ آ؟ ٻڌائي ڪنهن کي نه. خرچي ڪرائيندو مانء اوطاق تي، جاء ڀاڪر آهي لڳي ٿو تعريف ڪئي مانس، ڳالهه وڏي ٿي وڃانس يار ڪڍ من ڪجهه خرچي به ڏئي وجهيس، فوٽو به ته ڪڍانس نه. اهو به ڇا ٿي ذرا هلدين نه هلدين اهو ته به ڪانڍ ته ڇا آهن ٻير آهن ڳاڙها ڳاڙها. هو ٿڙي اهي گگ وانگي نه هوندا آهن ليٿوڙا. السلام عليڪم سنگت. اڙي وعليڪم السلام. ويو دعوت تي. توهان جو هلي نه ٿو لانتي. هلو نه ٽائيم ته ٿي ويو. مان چوان ٿو توهان وڃو ٻئي کائي اچو، مان هي ڪلر بلر ئي نه ڪرايان. ڪلر بلر. اڳئين دفعي تون دعوت ڪئي نڙي سن ته اهو تو وٽ آيو. توهان جو قضيو ٿيو اهو توهان وٽ آيو. اڄ ان جو اڄ ان جو وارو آ ته تون وري. اڙي جاهل ٿي. ڇو نه توکي به دعوت ڏني آهي. ڪنهن بابا؟ هي هنن جي آهي نه ابراهيم وارن جي هيء شادي. اڙي الائي اسان کي نه ڏني اٿو. هن کي سڃاڻيندا آهيو ڇا توهان به؟ هي ته اسان جي ڳوٺ جو آهي. تون هن کي ڏٺو آهي ائين پاسيرو نه نه هي دوست ماڻهو آ، ڇا حال آ؟ خوش آ؟ خير مان سائين هن کي ڏٺو آ. سائين ڏٺو اٿسين. چپ ڪر نه، ڳالهه سمجهه نه ٿورڙو. ڪاٿي به ڏٺوسين ڇا ۾؟ ڇا ڏٺو؟ هي ڏٺو هوندئي نه ماکي هن ۾. سائين وڏا سائين باقا ته هن جو مان ڇا ٻڌايان مان هيئن. ها سائين. مسئلو ڇا آهي ته ڇا آهي؟ راهه پرستار آ منهنجو دوست آ، هن مڙئي هي ٿي بابا هي ٿي. وٺ 500 خرچڙي ٿي تون هل بس. خرچي هل ڙي سخي. هل وڃ. هي ڪير ڪا هوندس ڪا لالچي سخي ڪنهن کي 10 رپيا. ٻيو هاڻي ڪانڍ تي هلون نه اچو نه اچو. هي اسان کي سمجهه ۾ نٿي اچي هي 500 نوٽ خرچي. سائين مان سڄڻ دل جو ئي بادشاهه آهيان، جيئن مان هن جو مان نالو مان ادا مان ڌوڙ پاتي منهنجو موڪارو ٿيو. خوار ڪيو ٿي ڀيڻا، صبح ڪو وٺي ڪڍان، ڏٺو مانء، ڏٺو مانء. ادا هي به باغ ناهي پنهنجو نارنگين وارو. ها. اتو نارنگي ڪا ان مان ڪري نالي مون اچي پئي لڙندي، مان ڪڍي کاڌي، بس دماغ ئي خراب ڪري ڇڏي اٿئي. توکي ڏٺو آ، توکي ڏٺو آ، توکي ڏٺو آ. رڙ پئي ٿي ڀيڻا، ٻيا نارنگيون کڻي نٿا کائين. ڪهڙي نارنگي، ڇا جي نالي؟ نالي مان جيڪا مان نارنگي کاڌي، تون چئين ٿو ڏٺو مانء، ڏٺو مانء. ڇڏيس، کاڌئين ته کاڌئين ڀيڻا، ذليل ڪيو اٿس. باقي ڪهڙي خبر آ نارنگي جي ڇا جي؟ ابا هڪڙو منٽ بيهه ته سائين، ڇا جي نارنگي، ڇا جي نالي، مان کي ته ڪا خبر ئي ناهي. مان هن جي باقي تون جو چئين ٿو ڏٺو مانء، ڏٺو مانء. ها ته ڏٺو آ، مان توکي سڄي دنيا ڏٺو آ سائين. مان اها ڪهڙي ڳالهه آ ڀلا، لڪ جي ڳالهه ته ڪونهي. توهان مشهور ماڻهو آهيو، هيڏو توهان جو نالو آ، هي ڀائو وارا به توهان کي سڃاڻن، هي به سڃاڻن. توهان ايڏا مشهور گامون سان گڏ ويڊين ۾ يوٽيوب تي، ٽڪ ٽاڪ تي، فيس بڪ تي. اڙي لعنت هن توکي ويڊين ۾ ڏٺو آ موبائل ۾. وٺيس. ڇو سائين؟ بس ڏي نه هاڻي. توهان پاڻ خرچي ڏني آ سائين. ايڏي ته ڪري. ابا ائين ڇو ٿا ڪيو؟ ايڏي هن ته نه ڏٺو، جائي نالي آ نارنگيون کائين ٿو مار پوي. نه نه ايڏي ته ڀوڳ کي ماچو ڪاٽ تي. 500 ڇو موٽايو تاسين؟ نه ته هن کي. ها اڙي اهو ڀري ٿو اچان مان به مان. اهو مان آيو مانس، مان چيو مان وري فوٽو بوٽو ڪڍايان ته اتي ويٺو نه، مان ڏٺو مانس، مان وري سائين مان ته توهان کي ڏٺو آ، وري ايلاز ڪري پيو پهرين پئي پيو، مان وري چيو الائي ڇو. هيڏي لنچ جي ناڙي مان کڻي ميڙي کائيندو آ ڇا؟ پوء توکي خبر ناهي ته باقي سجي ڇا جي ڪاوي هو. ها ڪن پيتو کائي. ڪن پيتو کائي. نالي مان ڪڍي کاڌو. هاڻي چيائين پاڻ تون فوٽو کان ڪڍائون سان ته ڏٺو آ. هن وري نالي مان نارنگي کنيا، هن چيو متان خوار ڪري ماکي، تڏهن 500 ڏنا، اهي 10 رپيا به ڪنهن کي نه ڏيندو آ. اهي به موٽائي وٺي ويو نه، مان کي ڪهڙي خبر، هليو وڃان ها مان به وٺي ويو. لعنت فوٽو. لالچ سين فوٽو ڪڍان. فوٽو سائين تون وڏي ترقي ڪرين ها پوء. 500 مليا هي نڀاڳا. ٻيهر هن جي ڪٽ گهمون ٿا، ڪجهه نه ڪجهه کڻي کائيندو نه، پوء وري پاسدو پئسا ڏيندو، انهي کي عادت آ کڻندو ڪجهه نه. هٿ جا 5 رپيا وڃايائي وري هاڻي هن جي لعنتي ر. هاڻي هو الائي ڪانڍ تي هلندو الائي نه. اچو هلو نه مان کي به وٺي هلو نه. ڪاڏي وٺي هلون؟ هوڏي دعوت تي ماني کائون نه. وڃ بابا. وڃ ڇڏ تون وڃ. اڙي 500 به ويا هليا. 500 ويا هليا. پئي به ڀيڻا هو اسڪوٽر تي کنيو هلي اسان کي اهو ئي ڀڄائي ڇڏيو لعنتي ر. هاڻي پنڌ وڃان جڏي. ٻڌ ته. صفا ڪم لٿل اٿس، نالي مان نارنگيون کڻي کائي ٿو. هيل هيڏو مڇو. دعوت تي هن سان گڏ نه ويهجانء. ها. پر هيڏي سائيڊ ٿي ويهجانء. مان گڏ ئي نٿو وڃان، هيئن پنڌ تون نه هلتين. هل هلون ٿا، مان هل هل ٿو. ڀاء. هل.